روچ بلوچ جنیا دمی زربار شاہ رائے سرا شوہاز کاؤ کچرے گردیت ہمیں کرو گورا دلگوش وطیگوں بزگلا کوہو بریمن جنگلا وحدے ملوری موسما دشتک چگردے ساہگا رہچار کئی پا آہگا دل پروش نہیں دلما لگیں باندات وابو واہگا رو برکتا اندیم گشے وشدید پلیں پنسنی ما رو درت چما بشاک ہور ماڈاو ہنگول ودی ہر کس امی کشکا گزید راگ وزے رندہ کبیت دستان شہاریت بزدگی پتاسی آپا تلوسیت بیگاہ رمبینیت پسان دیپا وطی حلقو گسان دندو مجان تامور کتگ پشکو سرے سوریں گشان ای زر تیابو زید وطی جندے گبنت بارے کدی ماچو درآمد در پدر چکس نوشتین زندگی